subscribe Her Phone Mola channel. Press the bell icon for notification. اڄ تہاکوں ہک ٻہوں چنڳے ڈاکٹر کوں ݙکھاوݨ کیتے ونڄݨے ابو۔ میں اوندے کولوں 8 وڄے the time گھدے۔ بس تہاکوں تھوڑی جہی ہمت کرݨی پوسی۔ عشرت، میکوں ایویں جا جا تے ندی لڳی رہے۔ کوئی فائدہ نہیں۔ ایویں خرچہ کریسو، کیا فائدہ تھیسی؟ تساں تاں اصلوں ہمت ہاری ٻیٹھے وے۔ انشاءاللہ ٹھیک تھی ویسو، ٹھیک تھی ویسو۔ کشور تے نصرت ٻہوں لیٹ تھی ڳئے ہن، 4 وڄدے پئن۔ کجھ کتاباں گھنݨیاں ہن انہاں نے، آندیاں پیاں ہوسن۔ سمی دا جوس بݨاواں ابو؟ نہ پتر۔ زینت، میرا سر پھٹدا۔ میکوں ہک کپ چاہ دا بݨا ݙے۔ چاہ تہاکوں ڈاکٹر نے منع کیتی ہے۔ زینت، کجھ نہیں تھیندا۔ ابو، بس تھوڑے ݙیہاڑے پرہیز کر گھنو، ٹھیک تھی ویسو تاں ول ہر شے کھوائے پیوائے۔ جیویں میں محسوس کریندا پیاں، ایویں لڳدے میں ہݨ نہیں بچݨا۔ نہ کیتی کرو ایہو جہی ڳالھ، نہ کیتی کرو ایہو جہی ڳالھ۔ بیماری نے میکوں اینجھا گھمر گھیری اچ پاتے۔ میکوں اپݨے دھیاں کیتے کجھ کرݨ دا موقع ہی نہیں ملیا۔ پلیز، نہ کرو ایہو جہیاں ڳالھیں۔ میݙے ہوندے میݙیاں بھیݨیں اونویں زندگی گزریسن، جیویں تساں ساݙے کیتے سوچیا ہئی۔ او نکیاں ہن میݙے توں، میں انہاں دی ذمہ واری گھننی۔ تساں پریشان نہ تھیوو ابو۔ تیرے تے ایہو امید ہے عشرت۔ زندگی اچ ایہ ڳالھ یاد رکھیں، محنت، انصاف تے مستقل مزاجی دا دامن نہ چھوڑیں میری دھی۔ تے سچ دے رستے اچ اپݨے ذاتی مفاد کوں نہ ہووݨ ݙیویں میری دھی۔ اللہ تیکوں ہمت ݙے۔ جی ابو۔ اللہ تیکوں ہمت ݙے میری دھی۔ نہ کیتی کرو ایہو جہی ڳالھ، نہ کیتی کرو ایہو جہی ڳالھ۔ میرا پتر۔ ابو، میں اپݨے ولوں کوئی کوتاہی نہیں کیتی۔ تہاݙے نال کیتا ہویا مقدس وعدہ میں پورا کیتے۔ کشور تے نصرت دی شادی اونہی شان نال کیتی ہے، جیویں تساں آہدے ہاوے ابو۔ السلام علیکم۔ بابا، میں معذرت چاہندی، ذرا دیر تھی ڳئی ہے۔ کوئی ڳالھ کائنی، معاف کرائے، میں کل حاضر تھیوݨا ہئی، نہیں آ سڳا۔ چنڳا تھئے جو توں کل نہیں آیا، میݙی تے بھڑینجے حیدر نال ڳالھ ہی نہیں تھئی۔ اچھا، تاں ول ہݨ؟ میں ہݨے بھڑینجے حیدر نال ڳالھ کرینی آں۔ مہربانی۔ السلام علیکم۔ سیٹھ حیدر نال تاں ڳالھ کراؤ۔ میں انہاں دی آنٹی جمیلہ ٻولیندی پئی ہاں۔ جی ہا پتر، تہاݙے ذمے لایا ہئی میں کم اطہر خان دا۔ جی ہا، تساں مہربانی کرو پتر، او ڳالھ کم کرواؤ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ایشور، اڄ توں ایں ویلے تے؟ بس ایں پاسے انہاں کوں کوئی کم ہئی تے میں آکھیا میکوں امی دے گھر چھوڑ ݙیوو تے واپسی تے گھدی ونڄائے۔ اچھا، ٻہوں چنڳا کیتے توں آ ڳئی ہیں۔ باجی، تہاکوں خیر تاں ہے؟ ٻہوں مونجھے مونجھے لڳدے پئے وے۔ کجھ نہیں، بس ذرا ابو دی یاد آ ڳئی ہے۔ باجی، تہاݙی ہمت ہے۔ ابو دے بعد تساں ساݙا ایݙا خیال رکھے، ساکوں کہیں شے دی کمی محسوس نہیں تھیوݨ ݙتی۔ میں کوئی تہاݙے تے احسان کیتے پڳلی؟ میں تیرے کیتے چاہ بݨا آندی ہاں۔ نہ باجی، تساں ٻہو، چاہ میں بݨا کے گھن آندی ہاں۔ جی، آنٹی جمیلہ؟ جی، ہولڈ کرو۔ جی۔ سر، آنٹی جمیلہ the phone ہے۔ آنٹی جمیلہ the phone ہے؟ اچھا، ہاں، ڳالھ کراؤ، کراؤ، ٹھیک ہے۔ السلام علیکم۔ جی آنٹی، تہاݙی طبیعت کیسی ہے؟ اچھا، چلو، اے تاں بڑی خوشی دی ڳالھ ہے۔ جی، جی، جی۔ ہاں، ہاں، حکم کرو، حکم کرو۔ اچھا، ٹھیک ہے۔ آنٹی، شرمندہ کریندے پئے ہو، اے تاں میرے کیتے خوشی دی ڳالھ تھیسی کہ میں تہاݙے کہیں کم آواں۔ اچھا، ٹھیک ہے، ٹھیک ہے۔ تعلیم کتنی ہے اوندی؟ MBA۔ ٹھیک ہے، تساں اوکوں کل میرے دفتر بھیج ݙیو۔ تھی ویسی، بالکل تھی ویسی۔ تہاݙا حکم ہے آنٹی، بس۔ جی، انشاءاللہ، انشاءاللہ، میں حاضر تھیساں، میں حاضر تھیساں۔ اللہ حافظ جی، اللہ حافظ۔ اگر تھی سڳے نا، مینوں واپسی تے نصرت دے پتر کیتے گفٹ گھدی آویں۔ اوفو، میں تاں اصلوں بھل ڳئی ہاں۔ کل حسن دی سالگرہ ہے۔ چنڳا کیتے جو تساں میکوں یاد ݙیوا ݙتے۔ میں واپسی تے اوندے کیتے کوئی چنڳا جیہاں سوٹ گھدی آساں۔ اللہ پاک تیکوں خوش رکھے عشرت۔ کݙاں کݙاں تے میں سوچینی ہاں، اگر توں نہ ہوندی تے تیݙے ابو دے مرݨ توں بعد ساݙا ساریاں دا کیا بݨیا؟ تہاݙیاں دعائیں دی چھاں اچ اللہ سائیں نے ساݙے سارے کم سدھے کر ݙتے ہن امی۔ پر جݙݨ تک تیݙی شادی نہیں تھیندی نا عشرت، میکوں سکون کینی ملدا۔ کتنے رشتے آئن تیݙے کیتے، ہر رشتے تے توں انکار کر چھوڑے۔ میݙی فکر نہ کیتی کرو امی۔ کیوں فکر نہ کراں تیݙی؟ سارے پچھدن میݙے کولوں، عشرت دی شادی کیوں نہیں وے کریندی؟ توں میکوں ݙس، میں کیا آکھاں انہاں کوں؟ ہݨ تئیں جتنے رشتے وی آئن امی، کوئی ایہو جیہا رشتہ وی آئے جیندی بنیاد لالچ تے نہ ہووے ہا؟ ول کیا کروں عشرت، ساݙے معاشرے تاں لوگ پتراں کوں کیش کرویندن۔ توں زیادہ سوچی نہ کر۔ نہیں امی، جیڑھی کندھ لالچ دی بنیاد تے کھڑی ہووے نا، او کݙہیں نہ کݙہیں آسانی نال ڈھہہ ویندی ہے۔ اگر میری جاب اتنی چنڳی نہ ہوندی، گھنو ہا جو میرے کیتے کتنے رشتے آندے ہن۔ کجھ ہی ہووے، ہݨ تیکوں جلدی فیصلہ کرݨا پوسی۔ میݙی خوشی دی خاطر، اپݨی بھیݨیں دی خوشی دی خاطر۔ تساں فکر نہ کرو، میکوں اگر کوئی دل کوں لڳدا ہویا رشتہ نظر آیا نا، تاں میں تہاکوں ݙساوݨ اچ شرم کینا کریساں۔ ماشاءاللہ، توں ٻہوں سمجھدار ہیں۔ ایݙا وݙا ڈیپارٹمنٹ چلیندی پئی ہیں۔ میݙے کولوں ودھ سمجھ ہے تیکوں۔ کوئی چنڳا رشتہ مل ونڄے تاں ݙاڈھی خوشی دی ڳالھ تھیسی۔ ٹھیک ہے امی، میں ڄلدی ہاں، واپسی تے شاپنگ وی کریندی آساں۔ یار خیر، یار میکوں اے ݙسا، توں کیں توݨی ایویں نقصان برداشت کریندا رہسیں؟ یار میری ڳالھ من، تے ایں سٹاک منیجر دی سیٹ اتے کہیں لیڈی کوں لا گھن۔ یار، لیڈی؟ لیڈی اے کم کر گھنسی؟ پر یار میکوں اے ݙسا کہ کیڑھی فیلڈ ہے جیندے وچ لیڈیز کم نہیں کریندے پیاں؟ ویسے یار، کݙہیں کݙہیں توں میکوں بالکل ڳالھا لڳدا۔ آرام نال یار، سݨ وی سڳدا ہے کوئی۔ سݨݨ ݙے، سݨݨ ݙے۔ پتہ ہے ساریاں کوں کہ توں میرے کولوں مفت مشورے گھنیں اپݨے مل دے معاملات وچ۔ پر یار، سٹاک منیجر دی سیٹ تے کوئی تجربہ کار بندہ ہووݨا چاہیدا۔ بھئی، ٹریننگ ݙیوݨا کیڑھا مشکل کم ہے؟ بھئی، ہفتہ نہیں تے 10 ݙینہہ لڳ ویسن۔ بھئی، جیکوں توں چنڳی تنخواہ ݙیسیں، تمام فیسلٹیز ݙیسیں، اچھا ماحول ݙیسیں، تے میں سمجھدا ہاں کہ ہک لیڈی کہیں مرد کولوں زیادہ چنڳی پرفارمنس ݙے سڳدی ہے۔ ڳالھ تاں تیݙی ہک حد تک ٹھیک ہے۔ تے مشاہدے اچ آئے کہ خواتین معاشی معاملات اچ کرپشن گھٹ کریندن۔ بندیاں اچ یہ مرض کجھ زیادہ ہے۔ میرا خیال ہے اگر ایں سیٹ تے میں عشرت کوں نہ ٹرائی کر گھناں۔ اے عشرت کون ہے؟ عشرت پچھلے 3 سالاں توں ساݙی مل اچ کم کریندی پئی ہے۔ حیرت انگیز صلاحیتاں دی مالک ہے اور مل ورکر وی اوکوں بڑی عزت اور احترام دی نگاہ نال ݙیہدن۔ میرا خیال ہے ایں پوسٹ کیتے او ٹھیک رہسی۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ول اوندے بارے تے ݙیکھو نا، کوئی زیادہ چھان بین وی کوئی نہ کرݨی پوسی۔ لا ݙیو، لا ݙیو اوکوں سٹاک منیجر دی سیٹ اتے۔ پر ہک ڳالھ میری یاد رکھیں حیدر، جے اوندی وجہ نال تیݙے مل اچ گھپلے بازی بند تھی ویندی ہے، تے ول اوندی تنخواہ اچ چند ہزار ودھاوݨ اچ کنجوسی نہ کریں۔ جیڑھلے ساکوں لکھاں دا نقصان بند تھیسی نا، اوں ویلے چند ہزار دی ول کوئی اہمیت نہیں رہندی۔ او میں کر گھنساں۔ ویسے کہیں کہیں ویلے توں ایجھا مشورہ ݙیندیں کہ تیرے بارے اچ میرا خیال کجھ تبدیل تھیوݨ لڳ ویندے۔ کیا مطلب؟ کیا سمجھدیں توں میکوں؟ میرا مطلب ہے کہ اے ڳالھے نہیں ہوندے۔ آرام نال، متاں کوئی سݨ گھنے۔ بے وقوف۔ اوئے پتہ ہے، پتہ ہے، سارے کوں پتہ ہے توں کون ہے۔ جی ہاں۔ جی ہاں سر۔ جی ہاں، جی ہاں سر۔ جی بہتر سر۔ سر، مس عشرت۔ ٹھیک ہے جی، تساں کیا آہدے پئے ہاوے؟ تہاکوں 4 مہینے تھی ڳئے اطہر صاحب، ویسے ہݨ تہاکوں کیویں لڳدے؟ میݙا خیال ہے، ایں توں چنڳی جاب میکوں پورے پاکستان اچ نہ ملے ہا۔ اطہر صاحب، تہاکوں لندن توں واپس آوݨا نہ چاہیدا ہے۔ تے میں کیڑھا خوشی نال آیا ہم؟ اتھاں لندن اچ کالیاں دا ہک گروپ میݙے پچھے پے ڳیا ہا۔ ایویں دشمنی جئی بݨ ڳئی ہئی۔ جان بچاوݨ کیتے اتھاں مجبوری ہئی۔ کجھ وی ہووے، لندن دے پونڈ تاں تہانوں ݙاڈھے یاد آندے ہوسن۔ اے چنڳی ڳالھ ہے جو تساں لندن اچ شادی نہیں کیتی۔ اے توں ٹھیک آکھے، نہ تاں ݙاڈھی مشکل بݨ ونڄے ہا۔ میں آکھے ہݨ کیا ارادے ہن تہاݙے شادی کیتے؟ ویسے تہاݙی ایج تاں چوکھی تھی ڳئی ہے۔ ہک چھوہر میری نظر وچ ہے پئی، لیکن ہمت تہاکوں آپ کرݨی پوسی۔ کیڑھی ہے؟ جلدی ݙسا۔ تساں سارے ڄاݨدے وے اوکوں۔ ایویں سسپنس پیدا کیتی کھڑے، ہݨ ݙس کون ہے او؟ ݙس ہݨ اطہر صاحب۔ ݙسا، جے مناسب لڳی تاں ہمت ہی کر گھنسوں۔ ساݙی مل دی سٹاک منیجر عشرت افتخار۔